السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام شہباز احمد ہے۔ میں پاکستان، ملتان توں، سرائیکی خاندان توں تعلق رکھیندا ہاں۔ بدقسمتی نال پاکستان اچ اڄ کل فراڈز ٻہوں زیادہ تھیندے پئن، جیڑھے کہ میݙے اپݨے رشتہ داراں یا اپݨے گھر آلاں دے وچوں میکوں معلومات ملی ہن، تاں میں اے ضروری سمجھا کہ میں ہک چھوٹی جئی ویڈیو بݨا کے اپݨے سرائیکی بھراواں کوں خاص طور تے اوندے بارے اچ اطلاع ݙے ݙیواں، انہاں کوں آگاہ کر ݙیواں، خبردار کر ݙیواں کہ اوندے کنوں بچ کے رہو۔ اے کوئی ترے یا چار مختلف نوعیت دے فراڈ ہن، جیندے بارے اچ ہک ہک کر کے میں تہاکوں تفصیلی معلومات ݙیوݨ دا ارادہ رکھینداں۔ پہلا جیڑھا فراڈ ہے، او ہے لالچ دے ذریعے کوئی وی بندہ تہاکوں اگر رابطہ کرے۔ اے سارے فراڈ جیڑھے میں ایں ویڈیو دے وچ ڈسکس کریساں، او سارے دے سارے موبائل فون دے ذریعے یا SMS یا فون کال، موبائل فون دے وچ خاص طور تے، یا واٹس ایپ یا ایمو دے ذریعے اے فراڈ تھیندن۔ تاں پہلا جیڑھا ہے، او ہے لالچ دے ذریعے۔ لالچ تہاکوں ݙے سڳدے ہن بھئی احساس پروگرام دے وچ تہاݙے پیسے نکلے ہن، یا تہاکوں بے نظیر انکم سپورٹ، جیویں ٻہوں پراݨا ہک چلدا ودا ہے، او تاں اکثر لوگوں کوں پتہ وی ہوسی، بے نظیر انکم سپورٹ پروگرام دے پیسے نکلے ہن، یا تہاکوں اخوت کنوں قرضہ لبھدا پیا ہے، یا کوئی ایں طرح دی تہاکوں او لالچ ݙے کے تہاکوں آکھسن کہ تہاݙے موبائل تے کوڈ آندا پیا ہے، ذرا اے تاں ساکوں ݙسو۔ او کوڈ ایزی پیسہ دا تھی سڳدا ہے، او کوڈ واٹس ایپ دا تھی سڳدا ہے، او کوڈ کہیں وی ٻئی چیز دا تھی سڳدا ہے۔ یا او بعض اوقات گورنمنٹ دی کہیں ویب سائٹ دے اتوں ونڄ کے او اتھے تہاݙا موبائل نمبر لکھ کے تے کوئی کہیں قسم دی معلومات کڈھݨا چاہندن۔ کوئی کوڈ منگن، شناختی کارڈ نمبر منگن تہاݙے کولوں، تہاݙی کوئی کہیں قسم دی ذاتی معلومات منگن، ATM card دی معلومات منگن، کہیں قسم دی کوئی وی معلومات منگن، ذاتی معلومات، او تساں انہاں کوں نہیں ݙسݨیاں۔ اے ہک چیز تھی ڳئی لالچ دے حوالے نال۔ ݙوجھا جیڑھا فراڈ ہے، اکثر جیڑھا تھیندا ہے، او ہے ݙر دے حوالے نال۔ او تہاکوں ݙرا دھمکا کے معلومات گھن سڳدے ہن۔ او تہاکوں آکھ سڳدے ہن کہ بھئی، اے تساں اسیں فلاݨا فراڈ کیتا ہے، یا تساں غلطی نال تہاکوں احساس پروگرام دے پیسے ملن، یا تساں فلاݨے بندے دا حق دبایا، یا فلاݨے کوں تساں مارا کٹیا ہے، یا فلاݨے کوں تساں موبائل دے اتے تنگ کیتا ہے۔ ہݨ اے مسئلے کوں حل کرݨ واسطے ساکوں آپ دی معلومات ݙسو، یا فلاݨی پن آندی پئی ہے، اے ایں طریقے نال کرو۔ او کوئی وی کہاݨی بݨا سڳدے ہن۔ او بہرحال اصل اوندا مقصد وچ ݙر پھیلاوݨا ہوسی، او ݙر پھیلا کے تہاݙے کولوں کہیں قسم دی معلومات، او ساریاں چیزاں جیڑھیاں میں پہلے ݙسیاں، او گھن سڳدے ہن۔ اچھا، اے ݙر تھی ڳیا۔ تریجھی چیز تھی ڳئی رحم۔ کہیں وی بندے دا رحم دلی دا فائدہ ناجائز اٹھا کے او اوندے کولوں معلومات کڈھ سڳدے ہن۔ مثال طور تے او تہاکوں آکھسن سئیں، اے فلاݨی ہک بیوہ ہے، اوندے پیسے اوندے اکاؤنٹ وچ ونڄݨے ہن، غلطی نال تہاݙے اکاؤنٹ وچ آ ڳئے ہن۔ تے ہݨ تساں ساکوں آپ دی جیڑھا نا، یا تاں اے ساکوں واپس بھیجو، یا فلاݨی پن آسی او ساکوں ݙسو، یا فلاݨا تہاݙا موبائل نمبر دے اگینسٹ جیڑھا نا او شناختی کارڈ نمبر کیڑھا ہے، تے اوندا تہاݙا پتہ کیڑھا ہے، تہاݙی والدہ دا ناں کیا ہے، تے تہاݙی تاریخ پیدائش کیا ہے، تے تہاݙی جائے پیدائش کیا ہے۔ کہیں قسم دی کوئی وی معلومات، اے جیڑھے ترے چیزاں مختلف میں ݙسیاں، لالچ، ݙر، رحم دلی، کہیں وی طریقے نال اگر کوئی بندہ تہاݙے کولوں پچھدا ہے تاں او تہاکوں نہیں ݙسݨیاں۔ ہک عام ڳالھ اے ہے کہ اگر تساں کوئی، اے جیڑھا ݙوجھی چیز میں ݙسی ہے ݙر آلی، یا پہلی بھاویں لالچ آلی وی ہے یا بھاویں رحم دلی آلی وی ہے، ایندے وچ ایندا جیڑھا جینوئن طریقہ ہے، اصل طریقہ ہے، انہاں دے اگر کوئی مسائل ہن یا او تہاکوں کوئی چیز ݙیوݨا چاہندے ہن یا اگر تہاکوں پکڑنا چاہندے ہن، تاں اے انہاں تریہاں چیزاں دے وچ ہک خاص اوندا طریقہ کار موجود ہے۔ جیویں لالچ اگر ݙیندے پئن سئیں فلاݨی چیز تہاکوں مل ڳئی ہے، تاں ہک چیز دا یقین تساں رکھ گھنو، تساں ایں دنیا دے وچ کوئی خاص کائنی وے، عام انسان ہی وے، میری طرح تساں وی۔ تاں اے ہے کہ بھئی او اگر تہاݙا کوئی انعام نکلسی یا تہاݙی کوئی شے تہاکوں ملدی پئی ہوسی گورنمنٹ دی طرفوں، تاں گورنمنٹ تہاݙے نال ڈائریکٹ رابطہ کریسی، او کہیں پولیس والے کوں بھیج ݙیسن، کہیں ڈاکیے کوں بھیج ݙیسن، کوئی نہ کوئی ایں طریقے دا او تہاݙے نال رابطہ استعمال کریسن۔ یا اے ہے کہ اگر SMS والا گورنمنٹ کوئی سکیم شروع کریسی، تاں او جیڑھا ہے نا، او ٹی وی دے ذریعے اوندا اعلان تھیسی، او پورے علاقے دے وچ تہاکوں اوندے بارے وچ خبر ملسی۔ ایویں نہیں کہ بھئی جیڑھا نا، او موبائل دے ذریعے کوئی بندہ خاص تہاکوں رابطہ کریسی بھئی اے تہاݙے واسطے ہے۔ ایہو سویں فراڈ والے لوکاں کولوں بچو۔ ایویں اگر تساں کوئی فراڈ کیتا ہے یا غلطی نال تہاکوں پیسے آ ڳئے ہن یا کہیں قسم دا تہاݙے کولوں جرم تھیا ہے یا کوئی وی چیز تھئی ہے، تاں وی گورنمنٹ کول پولیس ہے پئی، گورنمنٹ کول ایجنسیاں ہن پئیاں، گورنمنٹ کول آرمی وی ہے پئی، سارا کجھ ہے پیا۔ او تہاݙے گھر آ سڳدے ہن، گھر وی انہاں تہاݙا ݙٹھا ہویا، موبائل دی لوکیشن ہی انہاں کول ہے پئی، سارا کجھ ہے پیا۔ او تہاکوں فون دے ذریعے رابطہ ٻہوں گھٹ ہی کریسن۔ لہٰذا ایہو سویں چیزاں کولوں محتاط رہو۔ تے باقی جیڑھی رحم دلی والی ڳالھ ہے کہ سئیں غلطی نال تہاݙے اکاؤنٹ وچ پیسے آ ڳئے ہن یا ایں طرح دا، بھائی اوندا وی ہک طریقہ کار موجود ہے۔ او جیڑھا نا، ایزی پیسہ یا جاز کیش ہے یا بینک ہے یا جیڑھی وی شے ہے، او انہاں نال رابطہ کرین، او انہاں دا مسئلہ حل کریسن۔ اگر او بندہ جائز ہے، اوندے مطالبات جائز ہن، تاں او متعلقہ جیڑھیاں کمپنیاں ہن، او اوندے مسائل حل کریسن۔ تہاکوں ایندے وچ ٻہوں زیادہ حاتم طائی یا شیخ چلی بݨݨ دی ضرورت کائنی کہ بھئی میں ٹھیک ہے سئیں تہاݙا مسئلہ حل کرینا۔ او ٻئے دے مسئلے حل کریندے کریندے تساں وچ آپ نہ پھس ونڄے۔ انہاں ساریاں چیزاں کولوں بھائی جان ٻہوں محتاط رہوے۔ اگر ایہو سویں کوئی سچویشن تہاکوں ملدی ہے یا کوئی ایندے کولوں مختلف کوئی سچویشن ملدی ہے۔ فون دے ذریعے کوئی وی بندہ کوئی میسج، کوئی فون کال، کوئی واٹس ایپ، کوئی ایمو دے ذریعے کہیں قسم دی معلومات گھنݨ دی کوشش کریندا ہے، ایہو سواں بندہ جیکوں تساں کینی وے ڄاݨدے، یا ایہو سواں بندہ جیڑھا فراڈ دے ذریعے تہاکوں او ݙسیندا کہ میں سئیں ایزی پیسہ توں ٻولیندا پیاں، میں بینک توں ٻولیندا پیاں، میں پولیس توں ٻولیندا پیاں، میں فلانی جگہ توں ٻولیندا پیاں۔ فون دے اتے تاں تہاکوں نہیں پتہ نا اڳلا بندہ کتھوں ٻولیندا پیا تے کیا ٻولیندا پیا۔ ایہو سویں کہیں چیز تے بھروسہ نہیں کرݨا۔ اگر تہاکوں ول وی تسلی نہ تھیندی پئی ہووے، کہیں وی با اعتماد پڑھے لکھے بندے نال جیڑھا تہاݙے اپݨے رشتے داراں دے وچ ہووے، خاص طور تے جیندے اتے تساں یقین کر سڳو، اوں بندے نال رابطہ کر کے آپ دی سچویشن اوکوں ݙس کے تے اوندے کولوں تساں اپݨا مسئلہ حل کرا سڳدے وے، معلومات گھن سڳدے وے۔ یا اگر متعلقہ کوئی چیز ہے، جیویں ایزی پیسہ والاں the phone آندا ہے تے انہاں دی فرنچائز تے ونڄ کے انہاں کولوں او معلومات تساں پچھ سڳدے وے، ٹھیک ہے نا؟ ایویں فون دے ذریعے کہیں دے اتے بھروسہ نہیں کرݨا۔ یا اگر پولیس دا آندا ہے تاں پولیس سٹیشن چلے ونڄائے، او تہاکوں ڈھک کے نہ گھنسن۔ یعنی کہ اگر کوئی بندہ تہاکوں ݙریندا دھمکیندا ہے یا کوئی ایں طرح دا، تاں جیڑھی وی چیز ہے بھئی اگر تساں مناسب سمجھو تاں او متعلقہ جیڑھا اوندا دفتر ہووے یا جیڑھی وی جگہ ہووے، اتھے ونڄ کے تساں اپݨی معلومات انہاں کوں ݙس کے، یعنی کہ اپݨا جیڑھا وی تہاݙا مسئلہ ہووے یا جیڑھی فون کال آئی ہووے یا جیڑھا میسج آیا ہووے، او ݙس کے تے تساں اپݨا مسئلہ حل کرا سڳدے وے۔ اپݨا ٻہوں ٻہوں خیال رکھائے، میکوں اپݨی دعاواں اچ یاد رکھائے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔